عاقل رشيد شامبير او كميدا بهذا دقن كي سمالي لان ايه وحا او مناسبات غداء كوما موسي باديبا بيلها كلا دوان ايه ككو بيهين بيلوين تقوية وچيد كا كولان كانو اها ميتا غيرو لوغو موچين ايه لبادا مشارحة اسكو سيد كان ايه كلا اقو يهان برخة چامع بطون او شرحان قولها وكلا دا ايه قبل كمورد ايه ايه سيدو كلا محمد بقو رحمد ايمان او شرحان قولها ديگان كي عاسمة دهر قيسا وغو هرين وحا هالكا سيكا اللي اسلامر كان كولان كان فافاهي عاقل رشيد شامبير إساقونا كوارا ما يوچيد كا كولان كان باحان هنباليو يمحضنق أنسو چيدين ايا بيلاها والالاهاي اي ماان تهال كان فرديا اي كشرسان دمان توت وحانو علين ايا مهد بلاران او اي كمي ديهين حدان ددكو مالا دودوب كومبي كويا قاناني وحا بيلاها لكان فرديا اي ماان تهو ما علين ايا كمي ده بيش مسدريا ديرت بيش مديبان بيش تومال بيش هاوله بيش ورديره يي بيش اناس لهدا بيروت سلادين تودي دقنكا يي عقاشودي يي اودياشودي غوبل كن مرودي جيح يي قار حبنا كيمي وليبا غوبلدو وهاي فديان هلكن نيم وخ متليا ديغان كارغيسا وا عاصمتي 4 مليون واخا كنول 2 مليون بر اما 2 مليون قف ايا كنول تدبيت تبن حبلود با متلا ان لخدا بيرود هلكن فديا قف مغعودا سيته او متليا او كسو بخي وايا وا غنيمو تاسا غنيمه غنيمه قولو لا سوتو قولو غنتاي ما جيرتو ما ورا ina keygina hebel baasir aan reerki jirbiga ay codsiya moora waxaan leeynin musadariya argeysa ka sadacana codka siya lehda beelo halka fadhiina waxa ka codsanaya war codka siya somaliland ya argeysiya isaaq kalena waxaan maanta ka codsanaya war beelahan in badan bay codidi siyeen codkooda ku soo baxdeen oo qayb qayb sateen ari lehbaan idin ku dhaarshay maanta codkiina siya dankooda iyaguna waxa halkaasii ka hadlay badiba uqaasha wax garadka waayeelka salaadinta beelaha kala duwan ee ka kooban yihiin beelweynta gabooye kuwaas oo shaaca ka qaaday inay taageero muruq maskax iyo maalba la garab taagan yihiin labada musharax ee isku sidkan ee kala aqoonyahan barqa jaamac batoon iyo sidoo kale maxamed boqor axmed iimaan waxaanay bulshada ugu baaqeen inay iyaguna la doortaan labadan musharax waxaad ogsoontii in dalka ay saddex xisbi ka jiraan waxaan halkan uga mahadnaqayaa oo fariin qiimo badan u diraya labada xisbi qaran ee qaatay damiirkoodana siiyay uu siiyay damiirkoodu taageerayaashoodii ama raggii xisbiyadooda kaadirinta ahaa ee la lahaa inay soo sharaxaan aad iyo aad baan ugu hambalyeynaa waa xisbiga wicid iyo xisbiga wadaniba waa igu yar adag yihiin waxa kaloon halkan ka tacsiyadeynaya oon fariin tacsiya ugu diraya xisbigaygii kulmiye ee halkii ragganin waliba ninkiisa uu ka qaadanayay isagu naga qaadan waayey ee cillada nagaga tegayna waxaan leeyahay xisbigii jira allah kaa yeelo war codadka iyagii gobollada oo dhan baan idin siinay ma marad jeex baad noo quudhi weydeen inaad noga tanaasushaan iyo awdalba iyo miyaad maad noo quudhi weydeen waxaan filayaa dad badan oo damiir labaa jira dad badan oo waxaan dareemaynaa inala dareemayaa jira reer soomaalilana waxaan leenahay kulli qaar qabyaaladi waddo ayaa dafidi soo odhan doona war maanta noo hiliya idinku awalba waa soo bixi jirteen golayaashana waa soo tijaabiseen kole labiyo saddex baar heel walba u sharaxan war annaga midharkaasaa noo sharaxanee midharkaana la soo saara maanta laba musharax oo keliya ba la helay waxa weeyaa maroodi jeex bay labadaasi yihiinay waay badan yihiin allaasiintu waa boorabe burco laascaaroob intaba waynu ka sharaxanahay waxaa leeyahay ha la soo saaro markaynu intaa soo saaro afar quri hadday inoo soo baxdo ama shar inoo soo baxdo waxaan hubaa
إلى النقل اللي وحشره وحنا هالكلام نوقف اللقاضة يا ملك الكلمة يو لبضع عينن مشرعين تها بركة جامع بطون يو محمد بقر أحمد إيمان إلى نصير إنه هدان نهاي بيش الرئور رئر عد كنا أو نالملك المرنين ما توقف هو بعد حلا يا هاي أنا بوقف هلا يا أفكا بيش مديمان يا كسو تشيدو وده جدنا أنا هاي وحنا وحنا كعدينا هرنا وش يعني مثلا كعلينا ده كهيج دكان قبل كم رضي شيء خاصة دك مده هجيسة إن أنا عضينا إنه حلبان محمد بقر أحمد وبسيمان إن شاء الله تعالى ونسينا هنا لبعض الحلبان نشر حن وحنا مو باقي أمان بالشدة أنا هاي نحدا قبيل هذا فريا أهم وسيا مدبان يا ناس يا وقتمال يا وردال يا هواء أنا هاي كل قد ما قال ده جيسا يعني وحنا كعد سنة هنا عد كستو أو تبع إلا هذا الحلبان ما تعين رصو صارا دنكو ده يجونا وح هالكاسي كهاللي لبعض مشرح يسكت كنا كلا قيهم برقة جامع بطون هي صدق كلام محمد بقر أحمد إيمان يجونا آد وقوم هالنقي شيف عاقل رشيد شامبير أو كلا كان يقوم موسي إسلامر كان آد وقوم هالنقي عقاشة وحجرت كعلماء ويلك بلها كلا دون يككومين بلوين تجبوية تاجر هذا ما أنت أموتشي من كان يجرب تاجني ما هم محمد أحمد إيمان ما دبرنا ما هم موسر ما هم تمال ما هم ورنا ما هم ورعنا ما هم أنقون أنت أسمي النبي لبضا يدو ما أنت وحن الله أستامك قرن بعض الله سومان لان وحي كفان دون طبعا من غندرنا سومان لان تاريخ دين وحي كفان دون طبعا وتاريخ دين قلي دونا وإذين كان تاريخ دين قلي دونا ومدحفية دين تاريخ دين دوكسية دين لقول لغن دونا لبضا يدو من غندرنا إن شاء الله شان عشاء دون رشدي كهرني أما قولنا شان سنان وفردية دونا لكن كنتم صلوا قبلني مدينة بهر سيد دوتا إن شاء الله بإذن الله تعالى. أرتم مرك وري الله يبا ما هذا سكله سبحانه وتعالى يسكوك كان كياني مدشان قروح بدن لما أنت وايدين ما هذا علنا يا قف كستوا مدشان كسوق ويك علي مقام كوكو فردي يا يوم سلام يا أوجو هريو شيف عاقل أو تينو سوري إلو ده مدشان يسكوك كان كيانو ريبا هذا الكلام يستري دمان تي وايدين ما هذا علنا يا أحمد ظاهر نوح نصب كسهان تي في هرجيسة.